Subscribe my YouTube channel Sindhi Tips. مشڪرن جو ڳوٺ ٿئي. اري ڪيڏا ڪيڏا هيڏا ڪيڏا. ولائتي ڪٿي اسان کي ولائتي سان ملڻو آ. ولائتي مال فارم تان اتي ملون هلو. فارم تي؟ ولائتي فارم تي ڇا ٿو ڪري؟ اڙي او چريا توهان کي خبر ناهي ڇا ولايتي مال اتي فيڊ کائي جوان پيو ٿو ٿئي ۽ جڏهن جوان ٿيندو توهان جهڙن حرام خورن جي پيٽ ۾ ويندو نه. چري ڇا ٿيو؟ چريو ٿي ويو آ ڇا؟ الائي فيڊ کائي ٿو ڇو ڀلا؟ توهان وٽ ماني ڪانهي ڇا جو ان کي کارايو؟ اڙي بکيا! جيڪڏهن ڪنهن مهمان کي توهان مانيء جو ڳڀو نٿا کارائي سگهو ته پوء ان کي ٽڪايو ڇو ٿا؟ اڙي هيڏي هوء! اسپنگر ۾ ڪريل فرعون جا لاش ڇا جو مهمان ڪنهن جو مهمان؟ مان ولايتي چوزن جي ڳالهه ٿو ڪيان جيڪي فارم تي هوندا آهن اتي ها پڇو. ۽ اسان ان ولايتيء جي ڳالهه ٿا ڪيون جيڪو پيٽرول ڪڍڻ آيو آ. پيٽرول ڪڍڻ؟ اڙي ماڻهو پيٽرول ڪيئن ڪڍندو؟ پيٽرول ته زمين مان نڪرندو آ نه. اڙي عقل جا انڌا، اهو ماڻهو به زمين مان پيٽرول ڪڍڻ آيو آ. مون کي جلدي ميٽنگ ڪراء يا اسان کي اندر وڃڻ ڏي. سيٺ صاحب ان سان گڏ ميٽنگ ۾ مصروف آ، في الحال توهان ٻئي ڄڻا پير ڊرايو. هيڏهين نه هيڏهين پير نه ڊرائبا هيڏي ٻاهر. بابل اندر وينداسين ته پير ڊرائينداسين نه. هيڏهين نه هيڏهين اجازت آهي. توهان کي ڇا چيم؟ نڪرو نڪرو ٻاهر. کڻي جا سيٺ واري پراڻي بندوق. ٺوڪيانو ڪارتوس. بندوق آ بابل. ابتو ٻڌاء ڪو هلو. ادا ولايتي پمپ بابا مون سڀني کي هن اوطاق مان ٻاهر ڪڍي ڇڏيو. سڀئي ڳوٺ وارا ٻاهر انتظار ۾ ويٺا. پر تون اهو ٻڌاء ته اسان جي ڳوٺ مان پيٽرول جي ندي گذري ٿي يا؟ ائين نه ٿئي جو ڳوٺ جا ماڻهو پيٽرول جي آسري ۾ سڄي ڳوٺ جا گهر ڊاهي پٽ ڪري ڇڏين. ۽ پوء امداد جي آسري ۾ وات ڦاڙيو ويٺا هجن. اسان اڳ ۾ ئي ٻوڏ دوران ڏاڍا بڇڙا ٿيا آهيون. سوچينگ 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 چانهه گهرائينگ چانهه گهرائينگ ڊيزل تي. کوڙ چانهه کوڙ چانهه. اي لالو موالي گهوٻاٽا او مهمان لا ڌوڙ پتي چانهه کڻي اچو. چانهه سان گڏ ٿڌو به کڻي اچي ڊيزل تي. پوء هن لا ٿڌو به کڻي اچجو. ٿڌي سان گڏ نيمڪو به کڻي اچي ڊيزل تي. ابا نيمڪو به کڻي اچجو. نيمڪي سان گڏ گول گول ڪيڪ ڊالر به کڻي اچي. ابا ٻه ٽي ڪلو ڪيڪ به کڻي اچجو گول گول ڊالر وارا. ڀلا ٻڌ پمپ ڊيزل تي رڳو کائيندي به يا ڪم ڏيکاريندي. پيٽ ۾ ڪجهه هجينگ ته دماغ به ڪم ڪريگ ڊيزل تي. لالو، تون به سيٺ ڌنوء ڏي وڃ، وڃي پڪ ڪري آ ته واقعي به مشڪرن جي ڳوٺ مان پيٽرول نڪرندو؟ چري ٿي جا، مشڪرن جي ڳوٺ ۾ پورو پاڻي ڪونه ٿو ملي جو هڪ ٻئي کي پرشڻو پيٽرول نڪرندو اٿئي. باقي ولايتي چريو آ، سڄو ملڪ ڇڏي هتي آيو آ، اسان جي ڳوٺ ۾ ضرور ڪجهه نه ڪجهه آهي. مان توکي چوان ٿي وڃ، اٿي، اٿي وڃ. وڃي جاچ ڪري آ. ڪونه مڙندينء، مان وڃان ٿو برش هڻي باقي ائين ڪونه. نانو نانو بيهه بيهه، نه وڃجانء نه وڃجانء، مون کي نه توکان سوا گهر ۾ ڊپ لڳندو آ. چلڪڙي، لالو مان هٿ ڪڍ. ڇو ڇو هٿ ڪڍان لالوء مان؟ نه ٿي ڪڍان. ڏس مان چوان ٿي هٿ ڪڍ لالوء مان. نه ڪڍندس. مان چوان ٿي لالوء مان هٿ ڪڍ. ڇڏ. لالو، هن کي جهلي ڇڏ. اسان زال مڙسن جي وچ ۾ ائين ڇو ٿي ڳالهائين؟ لالو، لالو تون هن کي چئو ته هي مون سان ساڙ نه ڪندي ڪري. ساڙ مون کي نه پر توکي ٿو ٿئي، تڏهن ته هروڀرو اسان جي پيار کي تڪين ٿي. لالو تون هن کي چئو ته هيء مون سان گهڻو مٿا ماري نه ڪري. لالو هن کي چئو، هن کي چئو هتان هينئر في الحال ٽري وڃي. لالو تون هن کي چوين ڇو نه ٿو؟ هن کي چئو ته مان هن گهر جي ڀاتياڻي آهيان، مان هتان ڇو ٽران ها؟ لالو تون هن کي چئو ته مان تنهنجي زال آهيان. لالو تون هن کي چئو نه ته تون مون کي پنهنجو بڻائي هتي گهر وٺي آيو آن. تون هن جي ڳالهه ٿي ٻڌين، هو تنهنجي ڳالهه پئي ٿي ٻڌي. وچ ۾ مون کي هروڀرو برش هڻڻ مان ڪو به فائدو ڪونه پوندو. لالو هينئر تون ٻاهر وڃ. نه نه لالو ٻاهر نه ويندو. لالو ٻاهر ويندو. نه ويندو. ويندو. نه ويندو. ويندو. نه ويندو. نه ويندو. نه ويندو. اري اري لالو چلڪڙي لالو کي ڇڪ ڇڪا کڻي لاٿي ته ائين لالو ڇڪ ڇڪا ۾ ٻه اڌ نه ٿي وڃي. مصيبت ٿي ٻيو ڇا ٿيو؟ هڪڙي مصيبت مان جان مڇ ٿا ڇڏايون، ٻي مصيبت ڳچي ۾. ڇا ٿيو آهي؟ ڪاٿي ٿو چاپولين؟ ولائتيء ڪونه ٻڌايو ڇا ته پيٽرول جي ندي ڪاٿئون ٿي وهي؟ اڃا سوچي به ٿو. اڃا سوچي گهٽ ٿو، کائي وڌيڪ ٿو مار پئس. ڍڳو کائي ته به ڦاٽي مري، پر هي ائين ٿو کائي جيئن گڏهه ڪتر کائيندو آ. ائين کائيندي کائيندي مار پئس جون پنيون ڇڄي ويون هن. پوء مان به ڏسي ڏسي مون چيو مان به ڀلا ڪجهه کاوان پر کائڻ به نٿو ڏين ٻئي کي. پوء تڪڙو تڪڙو نڪري آيس هيڏي گهر. موالي هيڏي گهر ڇو هليو آهين؟ اتي ويٺو هجين ها ته گهٽ ۾ گهٽ ڪا خبر ته پئي ها پيٽرول جي. هو اچي مون کي ٻڌائي ها. پاڻ جو کوٽرائي ڪرايون ها، پاڻ پيٽرول وڪڻون ها ته جهٽ پٽ ۾ ڪروڙپتي ٿي وڃون ها نه. تڏهن ته سيٺ ڌنو چيو آهي مشڪرن جي ڳوٺ جو هڪڙو هڪڙو مشڪرو 5000 گڏ ڪري ته پوء ڪم شروع ڪنداسين. ڌنوء جو نالو نه کڻ. ها ڀلي نه نڪري ته نه نڪري پيٽرول اسان ائين چڱا آهيون ڌنوء جو نالو نه کڻ. ابو جي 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 بمبو يار منهنجي ڳالهه ته ٻڌ. جي جي بابا. ڀلا اسين 5000 روپيا چندو ڇو ڏيون ها؟ هلڙي بندوق تنهنجو ٺڪ آ. بابل سيٺ ڌنو ٿو چئي جيڪو ڳوٺ ۾ آيو آ نه ولايتي پمپ. اهو سوچي ٿو سوچي ۽ الاء ڪيترو سوچيندو اڃا. ۽ ٻي ڳالهه ايڏو ٿو کائي ايڏو ٿو کائي جو سڄي ڳوٺ جي ماني کائي ويو آ ۽ اڃا الاء ڪيتري کائيندو. تنهن ڪري سيٺ ڌنو ٿو چئي هر هڪ گهر 5000 رپيا ڏيندو. لالو ڪنهن کي وڻي نه وڻي وچان گرهه ضرور کڻي. اڙي اسين پاڻ وتون ٿا ماڻهن جا وچون گرهه کڻندا. ۽ ٻڌ اسان وٽ ڪي حرام جا ڏوڪڙ هن جو وتون هزارها روپيا چندو ڏيندا. ها ڇو؟ نه ڪو نه ڪو ڪونه ڏينداسين. ٺيڪ. ها ٺيڪ. ٺيڪ ٺيڪ. بابا جي چندو نه ڏيندو نه ته سيٺ ڌنو چوي ٿو جيڪو ڳوٺ مان پيٽرول نڪرندو نه انهي ۾ پوء ڪنهن جو به حق ناهي. ڇو حق نه هوندو؟ ڳوٺ ڪو ڌنو جي پيء جو آ ڇا جو معتبر ٿو ٿئي. بابا توهان 5000 نه ڏجو، جيڪڏهن جي پيٽرول نڪتو نه اسان پنهنجي گهر ۾ کوٽرائي ڪرائينداسين، پوء اسان ڪروڙپتي ٿي وينداسين. ۽ ٻڌو توهان سڀ نه مون کي دعا ڪيو، ڇو جو منهنجي ڪري توهان جي گهر مان پيٽرول نڪرندو نه. تنهنجي ڪري ڪيئن؟ ڏس نه جڏهن کان مان توهان جي گهر ۾ پير پاتو ته توهان کي پيٽرول جو آسرو مليو آهي نه، مون کان اڳ ۾ توهان کي اهڙي خوشخبري ملي هئي ڄڻ. سريلي، چلڪڻي صحيح ٿي چوي. هيء اسان جي گهر ۾ ڀاڳ ٿي آئي آ، سڀاڳي ٿي آئي آ. جڏهن کان وٺي اسان جي گهر ۾ آئي آ، کاڌا به ڏس ڪهڙا اسپيشل به ٿا کائون. ها ها چلڪڻي، تون صحيح ٿي چئين. انهيء ڪري ته ڪلو چوين ٿي ته هن کي گهر کان ٻاهر ڪڍڻ جي ڪير به نه سوچي. جڏهن ماڻي شادي ڪري هتي آئي نه گهر ۾، پوء هن جڳهه تي کوهي، اها کوهي سڪي وئي. هن ماڻهي ڪروڌ ڪري ڪري مٽن جو پاڻي سڪائي ڇڏيو آهي. تنهنجي ته مون سان خدا ڪاڻي دشمني آهي. ٺهيو ٺهيو، هاڻي 5000 تڪڙا تڪڙا ڪڍ ته سيٺ ڌنو کي ڏيون، نه ته تيل جو ٽيپو به اسان کي ڪونه ملندو. مون وٽ ڪونه اٿئي 5000. بابا، تون سيٺ ڌنوء کي چئي ڇڏجئين ته لالوء جي پگهار مان 5000 رپيا کڻي ڇڏي. ڇو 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 لالوء جي پگهار مان ڇو؟ 5000 مان ٿي توهان کي ڏيان. هاڻي مان کڻي ٿي اچان ٺيڪ آ. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. سيٺ صاحب هڪڙي مونکي ڳالهه ته ٻڌاء ڀلا هي جيڪو ولايتي پمپ آ ڊيزل تي اهو اڻ پڙهيل آ يا ان سان ڪو حسابي چڪر آ ڪو ناسون ٿو هڻي کوجي ڪتي وانگر. اڙي ائين نه چئو ڪاوڙجي نه پئي. ادا ولايتي وائڙا اڃا گهڻو کائيندي منهنجو مطلب ته اڃا گهڻو سوچيندي. تمام جلد پهچينگ. ڪٿي بند تي؟ بند تي نه ندي جي ويجهي پهچينگ ڊيزل تي. ڀلا ٻڌينگ؟ يو ڀونڪينگ اسان ٻڌينگ ڪتي آ پڇا. هيڏانهن هوڏانهن ڇا ٿو ڏسين؟ کولي ٻڌاء نه. مٺي ۾ ڇا هجينگ؟ هيڏو مٺو کاڌو اٿئي، اڃا ڪهڙو مٺو کائيندي ماڪوڙي مون ٿيا؟ اهو جيڪو وڌيڪ مٺو هجينگ. سيٺ، مان هن کي ٻارن واري چوپڻي وٺي ڏيان، هي چوسي، ان کان وڌيڪ ٻي ڪا مٺي شيء نه اٿئي پٽ. نه نه، اڃا ٻيو مٺو ايٽم ڊيزل تي. ٻيو مٺو ايٽم؟ ٻڌ سيون. اڃا به ٻيو مٺو. هجينگ ڊيزل تي. ڀلا ٻڌ اهو ڪسٽر ڪسٽر. انهي کان به وڏو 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 ايٽم هجينگ. اڙي هاڻ انهن کان وڌيڪ مٺو ايٽم ڪهڙو ٿي سگهي ٿو؟ هي هي مٺو ايٽم هجينگ هي هي. اڙي ولايتي پمپ ڊيزل تي مان توکي منهن مان اهڙو ٿو لڳان ڇا جو اهڙيون فرمائشون ٿو ڪرين. اڙي هيڏي ولايتي پمپ هن پوري بنگلي ۾ ڪا به مائيء نالي ڪا ذات ناهي. ڳالهه کي سمجهي ڇونه ٿو؟ اسان جو سيٺ صاحب ائين سمجهه ڇڙو آ. توهان جي ڪا ڪراڙي آهي ته سيٺ کي پرڻائي ڏيون باقي اسان جون جيڪي پوڙهيون سي ٻوڏ ۾ لڙهي ويون. اڙي ڄٽ توهان منهنجو مطلب نه سمجهينگ. مان ڇوڪري گهرائينگ ڊيزل تي ڇو ته پيٽرول جو نقشو انهي وٽ هجينگ. توهان 5000 گڏ ڪرينگ منهنجي ڇوڪري نقشو کڻي اچينگ ڊيزل تي. اها به ڊيزل تي آ. تو ڪا گئس تي اٿو؟ اجي بمبو هاڻي نقشو ايندو پوء وري پيٽرول نڪرندو ڪم وڏو ٿي ويو بابا ماڻهو کپن بابل ماڻهو آهن رڳو ڪم ڪرڻو آ ڪم اهو ڏسڻو آ ته نقشو ڪير کڻي ٿي اچي. هو شي يا it? Babul, هوء کي به ڇڏ، it کي به ڇڏ، باقي ڇا بچيو؟ باقي بچي شي. شي شي. منهنجو مطلب آ ته هڪڙو دفعو شي اها ٿي اچي. واه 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 ابو هاڻ ايندو مزو. هن ڳوٺ ۾ لاليء کان سواء اهڙو ڪو ٻيو ٻوٿ ئي ڪونهي جيڪو کڻي ڏسجي. ڀلا گهٽ ۾ گهٽ ڪا نئين شيء ته ايندي جنهن کي ڏسڻ سان اکيون ٺرنديون، دل تي برف ڪرندي. بابل، هڪڙي شيء آهي جيڪا ڳوٺ ۾ ڏسڻ سان اکيون ٿڌيون ٿينديون آهن. چلڪڻي. او مائي گاڊ. هي ويندو آ مشڪراني ڳوٺ رستو ڏي منهنجي گاڏي نه ويندي. Thinking oh I mean thank you. السلام عليڪم ڀلي ڪري آيا ڀلي ڪري آيا. جمن تو واري ٻولي ڪون ٿي سمجهئي. جي آيا نو. نوان آيا ئي سهڻي آ. اها به ناهي. پکير راڳلي. اها به ناهي. اها welcome. او يو welcome. اتي رکيس جمن تون آئوٽ. هو مان ڇو out? Madam. What madam? Idiot. Girl beautiful girl beautiful beautiful girl. Thank you. منهنجو نالو عيدن آ عيدن مورائي. عيدن مورائي. او انٽريسٽنگ نيم. ۽ مان جمن جانڊرائي. ونڊرفل ونڊرفل جمن جانڊرائي. اسان ٻنهي کي ڳوٺ جا ماڻهو شيطان جي نالي سان سڏيندا آهن. ها اسان جو ڪم آ ٻن کي ويڙهائڻ. جيسيتائين روزڪ کي ناهيون ويڙهائيندا نه اسان جي ماني هضم ناهي ٿيندي. ۽ پيٽ ۾ سور پئجي ويندو آ. او گڊ گڊ پيٽ ۾ سور. اهو توهان ڀلا بيٺا ڇو آهيو؟ هوٽل ان وليج؟ ها ها هتي موجو منڊي جي هوٽل آهي. اهڙي دودھ پتي چانهه ٺاهي پياريندو آ صفا هڻ کڻ. Good good. او هلو هلو. يس شور. هلو هلو اڳيان ٿيو اڳيان ٿيو. ولايتي پمپ صاحب ڊيزل تي ۽ تو واري ڇوڪري اڃا تائين ناهي پهتي. ڄاڻ پهچينگ توهان رڳو ڪمري جو بندوبست ڪرينگ ڪرينگ ڊيزل تي. هائو هائو اسان ڇڙا ضرور آهيون پر مهمان جي عزت ڪندا آهيون. هروڀرو اسان جي نيتن تي شڪ نه ڪر. تنهنجو نوڪر نالو ڇا هجيگ؟ لالو. ها لالو ڪٿي هجيگ؟ لالوء کي مون موڪليو آهي توهان جي ڇوڪريء کي عزت سان وٺي اچڻ لاء. يار اهو لالو نيت جو ڪيئن هجينگ؟ منهنجي ڇوڪري خوبصورت هجينگ، صفا ائين سمارٽ هجينگ، لولي لولي هجينگ. ڊيزل تي؟ اهڙي شيء ته کپي. ڇا چوين ته؟ مون چيو ته اهڙي شيء اسان جي ڳوٺ ۾ ايندي نه ته ڳوٺ وارن جي عيد ٿي ويندي، عيد ٿيڻ کان به اول. وات گودو لڳو پيو هوندن، هوش اڏامي ويندن ۽ گگ پئي ڳڙندن. مان پاڻ اهو چاهينگ، ڊيزل تي چاهينگ. مشڪرن جو ڳوٺ ڏيئي مشڪرن جو مشڪرن جو. او ڇوڪري ڊڄ نه، اهي ڪتا پنهنجا ماڻهو توکي ڪونه کائيندا. ڪو مسئلو ئي ڪونهي، ڪتن ۾ اسان جو ڪو فرق ئي ڪونهي، نه ڊڄ ڇوڪري نه ڊڄ. مشڪرن جو ڳوٺ ڏيئي مشڪرن جو مشڪرن جو. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. ٻڌ، ڊاگ معنيٰ ڪتا. هي ڪتا نه آهن، ماڻهو آهن، هنن جا ڪم ڪتن وارا اٿئي. لالو، ڇوڪريء جي اڳيان اسان جي بيعزتي نه ڪر. هٽ پري، پري ٿي اڳيون. ڇوڙي، جيپ ٿي اچي ڇا؟ اڙي، اسان ٿا چئون ڇوڪريء کان پري ٿي. توهان جي آ ڇا؟ پوء ڇوڪري کي اهڙو ڊڄاريو، توهان کي ڪتو پئي ٿي چوي. ها ها، خبر آ. لالو، هي مهمان آ. هي مهمان، مان ڪڏهن چيو ته ماسات آ؟ Oh yes yes ماسات ماسات he is danger man. ها ته تون هن سان ڳالهائين ڇا لاء ٿي؟ هنن کي ڏس به نه رات جو ڊيڄارو ٿي پيو. اسان جي ڳوٺ ۾ جيڪڏهن ڪو ٻار ڄمندو آهي نه ۽ روئندو ناهي ته اسان جون ڪوراڙيون هنن جا ٻوٿ ڏيکاري ٻارن کي روئارينديون آهن. لالو سٺو نه ٿو ڪرين، وڏي بيعزتي ٿو ڪرين ڇوڪري جي اڳيان. اڙي توهان کي خبر آهي نه ته بيعزتي ڪنهن جي ٿيندي آهي؟ خبر آ خبر آ. ڇوڪري سٺو ٿئي هن کان پري ٿي ته تنهنجي پگهر جي ٿپ ۾ بيهوش نه ٿي وڃين. اڙي ڏي. بيهوش ته هي توهان جا اهي ٻوٿاڙا ڏسي ٿي ويندي. Who are you? My name is Lalu Loti. Lalu, oh fantastic name. او ڇوڪري، هن کي نزلي جي بيماري آ، آت ڪونه ٿا اچني. لالو، اڃا نٿو مڙين؟ پري ٿي بابا، جان ڇڏ. پر توهان کي تڪليف ڪهڙي آ جو مان هن کان پري ٿيان؟ جي تڪليف آ ته ته ڪڍرائي ڇڏيو نه ڀاء. جيڪڏهن توهان جي ڪا ڪراڙي لنگهڻي آ ته مون کي ٻڌايو، اسان پاسو ڪري وينداسين ابا. اخلاق سک اخلاق. مان توهان کان اهو ٿو پڇان ته هن جي پويان ڇو پيا آهيو ڇوڪري جي؟ او لالو، هوٽل تي وٺي ٿا وڃونس، دوڌ پتي چانهه پيارڻ. اڙي چريا ٿيا آهيو ڇا؟ مون کي پورو پورو شڪ نه پر پڪ آ ته هي جيڪو اسان وٽ مهمان آ نه ولايتي پمپ، ان جي مون کي مائٽياڻي ٿي لڳي. هي ان جو پيٽرول جو نقشو کڻي آئي هوندي، نقشو. ها. يس. ڀڳل بينچن تي ويهاري هوٽل جي تي هن کي وري چانهه پياري ٿا معتبر. ها ڇڏيو ڇڏيو، مان هن کي وٺي وڃان سر ڌنوء جي اوطاق تي. لالو هي اسان جي مهمان آ. ۽ ها هن کي اسان پهريان مليا آهيون اسان. Where is اوطاق of Seth Dhanu ڌوٻي؟ اها اوطاق از اسان جي مشڪرن جي ڳوٺ ۾ اندر وچ ۾ ۽ سيٺ ڌنو اسان جي جيڪي مشڪرن جي ڳوٺ جا ماڻهو آهن انهن جو چڱو مڙس آ ها نه اوطاق اتي ئي آ سينٽر معنيٰ وچ ۾. ۽ هليا هلو. يس. ادا ننڍا. جي ادا وڏا. سمجهين ٿو نه؟ ته سمجهان سڀ ٿو پر تاڙو نه ملائبو. اهڙي طاقت واري شيء لالو سان هلي وئي. ها ادا. ادا ولايتي پهريون ته تون منهنجو گهر هلي ڏس ته ان ۾ پيٽرول آهي يا ناهي. پر مان ٿو چوان ته اصلي پيٽرول ڪڍي هلي اسان جي گهر مان. توهان جي گهر ۾ مٺي جو ايٽم هجينگ ڊيزل تي؟ جليبي، مستي، ڀلا اهو مئو مئو مار پوي ڀلا ڪهڙو مٺي جو ايٽم؟ اسان ليڊيز کي مٺي جو ايٽم چوينگ ڊيزل تي؟ مٺي جو ايٽم ته ڪونهي ڪو. پر ڪوڙي جو ايٽم آهي سيٺياڻي. هل ته ديدار ڪرائي اچانء، اصلي شيء اٿئي، نج پج يعني خالص صفا خالص. توبه ڪرينگ توبه ڪرينگ ڊيزل تي توبه ڪرينگ. چلڪڻي، مان توکي نه ٿي چوان ته تون ايڏي معتبر ٿي وئين ها؟ جيڪڏهن مان به توکي ڪجهه نه ٿي چوان ته تون صابڻ سان هٿ ڌوئي منهنجي پٺيان پئجي وئي آهين. مان به چوين ٿي لالوء کان پري رهو. مان به چوانء ٿي ته مون سان ضد نه ڪر. چلڪڻي، لالي! لالو جي مان زال آهيان. ته پوء مون کي به لالو گهر وٺي آيو آ. لالو منهنجو مڙس آهي. ته پوء لالو منهنجو محسن آ. مان چوين ٿي زبان پنهنجي بند رک. ته پوء تون به حوصلو رک. تون به هوش کان ڪم وٺ. تون به سوڙ کان ڪم وٺ. منهنجو مطلب آ ته صبر کان ڪم وٺ. تون ڪونه وڙهندينء. ۽ تون مون کي نه سهندينء. اچان ٿي. مشڪرن جو ڳوٺ ڏيئي مشڪرن جو مشڪرن جو. اچ ته مان هن کي سبق سيکاريان. ماسي، تون پاسو ڪر، متان ٿڙي توکي لڳي وڃئي مڪ. اڙي، توهان ته جئي پئي وڙهي رهيون هو. ڪوڙي ۾ به وڙهبو آ ڇا؟ مشڪريء ۾ به ناهي وڙهبو. پوء مان ڇا ڪيان؟ امان تون چپ ڪري بيهه، تون ويهي مزو ڏس. مان توکي ڏسان ٿي بيهه. هاڻي منهنجو وارو، منهنجو هٿ ڏس. ڏسان ٿي. کڻ پنهنجي ماء کي رليء ۾ ويڙهي پنهنجي پيء سميت کڻ کڻ. لال از گريٽ هن مون کي ڪتن کان بچايو آ. اوئي ڪتا به ته انسان آ نه پر اسان جي ڳوٺ جا ٿرڊ ڪلاس قسم جا ماڻهو اهو عيدن ۽ جمعن. Thank you Lalu تو مون کي بچايو مان ان ڪري تنهنجي احسان مند آهيان. اسان وٽ احسان جو بدلو احسان هوندو آ توهان ڀلا ڪڏهن ٿا اسان جي مٿان احسان ڪيو. اوه احسان ته منهنجي ڀاء جو نالو آ. هن کي وري ڀاء ياد آيو. اسان جي ڳوٺ جو رنگ چڙهي ويو اٿس الائي ڇا. ڇو ته مشڪرن جي ڳوٺ جا ماڻهو ٻه ٽي کي گهوٻاٽو سمجهندا آهن نه. گهوٻاٽو بيوٽيفل نيم. پر لالو تون ڇا ڪندو آهين؟ مان پيار ڪندو آهيان بس ٻيو ڪم نه ڪندو. ڪنهن سان؟ جيڪو مون سان ڪندو آهي مان انهي سان ڪندو آهيان. اوه good good you are my friend. واهه جو نڀائينداسين پر توهان ۾ بي وفائي جي عادت گهڻي آهي مون کي تنهنجا دوڏا ٻڌائين ٿا. عادت اوه گڊ گڊ بيوٽيفل ورڊ عادت. شل اها ئي پوي پيار جي عادت. مسٽر لالو اهو ڌنو ڌوٻي ڪٿي هئينگ ڊيزل تي؟ اهو به مون وانگر ڪٿي نه ڪٿي پنهنجي ڪم سان لڳو پيو هوندو. ڇو؟ ان کي سڏ ڪرينگ ته نقشو ڏيکارينگ ڊيزل تي. وٺي ٿو اچانس. ڳالهه ٻڌ، هنن سان فري نه ٿينگ ڊيزل تي. هي ماڻهو عاشق طبيعت جا آهن، جلدي عاشق ٿي پوينگ. پوء ته واه واه، مان انهي لاء ته آئي آهيان جو نئون عشق ڪيان. چپ! نئون عشق ڪرينگ ڊيزل تي. جنهن ڪم سان آئي آهين اهو ڪم ڪرينگ، نقشو ڏيکارينگ ڊيزل تي. ڊراما.